Dali, j'ai l'impression de te connaître depuis tout le temps. Sigma existe depuis 22 ans. Et toi, à chaque fois, quand je vais dans des agences, نلقاك في créa, ensuite, dans une autre agence, نلقاك نهار آخر في البرود ou post-prod, ونهار آخر نلقاك في l'événementiel. J'ai rien compris. Raconte-moi ton histoire, Dali. Qu'est-ce que c'est? Elle se confond avec l'histoire de la pub tunisienne en général. Ça قبل كل شيء merci beaucoup. مرحبا بك. عايشك. مرحبا بك في Open Sigma 2021. Ça fait plaisir, surtout quand dans un décor fait par le pro. Je m'adresse aussi للعباد اللي تفرج فينا ان شاء الله. ان شاء الله منفعه كله هذا. Bien sûr, bien sûr. Tout le monde va apprendre des choses. Dali كما قلت انا j'étais vu, aperçu, vu le parcours. الحقيقه on n'a pas saisi ما عرفناش كيفاش نشدوك. À la fin نلقاوك في البرو نلقاوك في الديكور هذايا. Ça fait un peu Matrix. احكينا الحكايه من الاولها صح دابا. والله من اولها عملت فورماسيون تاع ار جرافيك بديناها حكايه فارغه بون انديبوندامون من اللي قريته حاجه اخرى مات تكنيك انا اكثر واحد مشيت عملت فورماسيون خرجت جرافيك معناها جرافيست من جرافيست بشويه بشويه طلعت دي سي بعد دي سي وليت ديريكتور دو برودكسيون وليت من بعديك بزنس مانجر في دي بوات كبار معروفين كيما جي دبليو تي كيما يونايتد كيما برشا بليزيور بوات سافي دي زاني في لو موند ça c'est sûr on vous voit depuis des années على الاخر زاد طلعتها من اللوطه للفوق ركبنا سكوتش عملنا اللوح نجاره الالومنيوم درتهم الكل اليوم لو برو سافي عندنا بريسك 8 سنين من اللي حليت لو برو الباز نتاعها سي لو كونساي اكثر منه اي حاجه اخرى قلنا اليوم في الايفينمونسيال ماهوش كان خوذ بروجي وحط كيما هو معنا شويه ضوء وشويه لوميير لا هنا بزوان بوات اللي تعمل لو كونساي استراتيجيك اون ايفينمونسيال اللي هو مربوط شويه بالكونساي اون كوميونيكاسيون شويه لازمك تاخذ بريف تفهموا تو لاناليز تشوف لي زوبجيكتيف تشوف السيبل تشوف الوقت تشوف تو تباز على دي دوني كيما دي سونداج كيما دي زيتود وتخرج كونسيبت وتحطه اون اوفر باش يكون افيكاس دونك الباز مشات هكاك لي زاكس اللي خدمنا عليهم اللي هو سي دينوفي توجور بور ايفولوي خاطر اون بو با ايفولوي من غير انوفاسيون على الكاسكيت نتاع لا كاليتي اي لو كونساي اليوم سي فري كو بالكونتكست اكتويل انوفي و ايفولوي وقفت كاريمون Comment vous avez procédé pour pouvoir vous déployer ou redéployer l'événementiel أكثر secteur تمس باللا كوفيد في العالم الكل وفي تونس bien entendu où vous avez معناتها أنتم لميتوا بعضكم comment le pro a fait preuve d'agilité pour pouvoir dépasser cette crise ou essayer de la dépasser. هو نقول heureusement le pro كيفاش معنا ليفوليوشن نتاعو اليوم عندنا معنا بلاتفورم باهيه فيها ماتريال تكنيك معنا برشا حاجات معنا عندنا لي موبل عندنا كل شيء معنا مشينا لاكثر الاجونس 360 كي جات الكريز هذه وقفنا الناس الكل وقفت داير ذا شو ماست جو اللي عملناه سيتي pour donner للعباد ليماج والانفو نيسيسير باش يعرفوا اش معناها ليفينمونسيال خاطر كل وراء اي سبيكتاكل اي حاجه تلقى des centaines de personnes. Les congrès, les séminaires, les forums, les mises en avant de produits, une voiture par-ci, une banque par-là, il y a toujours l'événementiel qui arrive. Bien sûr, كل شيء حتى فرح حتى طهور كل شيء كل شيء هنا لا. دونك قلنا قاعدين نتفرج ندخل الصباح لهنا نشوف معمل كامل مسكر 1800 متر كاري مسكرين فيهم ماتريال قاعدين ماني نعملوا فيها حتى شيء. بديت نخمم قلت pourquoi ne pas aller vers اليوم الديجيتال اللي هو لو موند انتي ماشي له. سي دي كونسيبت نتاع دي بلاتو تيلي سوف كو ماشيين للديجيتال اكثر. خممنا قلنا نحلوا شين تيلي اللي هي في او دي ماهيش شين تيلي ريالمون معناها كل شيء اللي كونتوني نتاعنا نحطوه غاديكا ونعملوا لي سباس نتاعنا نحن. سي دي ميني بلاتو تيلي
باش نخدموا فيهم الوحود هذوما. بدينا بشويه والحمد لله توا ça a démarré. La preuve, on est là. C'est une partie, ça fait plaisir. Une partie de ce que vous savez faire. Donc, c'est cet habillage électronique, ces écrans un peu. Donc, on voit bien que la notion de qualité, elle est là. Et la notion de conseil en stratégie, en fait, d'accompagnement de vos clients. Bien en fait, c'est inhérent à votre nature. En fait, c'est vous qui êtes un peu. Elle est dans le conseil, dans l'accompagnement. C'est ça qui a fait que, quand même, que les choses, peut-être, commencent à se débloquer, mais ils vont se débloquer certainement dans le futur. Certainement. هو الفيزيبيليتي peut-être للعام آخر، ما نقول أنا من هنا العام آخر. اليوم لازم لي اجونس الكل لازمهم يبدلوا، خاطر سي ان ميتيي كي حتى كان باش ترجع بعد عام، نتصور بعد عام ونص مانيش نقعدوا قاعدين عائلات ورانا واحد، مانيش تقعدوا قاعدين، لازمنا اون ايفولو، لازمنا نبدلوا، لازمنا نخلقوا دي كونسيبت حاجات جدد، منهم digitalisation, منهم فما برشا حاجات نتصور. D'accord. Donc, qu'est-ce qu'on retient? En gros, on retient que, en fait, vous avez fait le parcours dans le secteur de la communication en général, du bas de l'échelle jusqu'en haut de l'échelle, jusqu'à accompagner des clients, développer des business, faire votre business dans le conseil stratégique en événementiel et quand même la mise à disposition de matériel pour ce faire. Et en même temps, vous avez deux leviers forts, la qualité et le conseil, mais c'est basé sur quoi? Sur le fait que vous savez ce que vous voulez faire au quotidien, c'est-à-dire innover et évoluer. Bien sûr. Ouais. Et c'est l'instinct de survie en fait. قبيله مشينا في معلم خرجت منها ما وضحتهاش قبل الكوفيد، قريت حساب انه تصير كريز كيما الريفوليوشن في تونس. قلت علاش ما نخرجش لبرا، مشيت حليت في باريس ديفي، راه بدات بديفي بضحك ولعب، وبدينا بشويه بشويه في باريس وخدمنا الحمد لله يا رب، المارشي باهي لوروب. بعد الالمانيا نحب برشا المانيا، قلت بوركوا نو با سانستالي اوبري معناها لي جيون اللي موجودين غاديك. نحن انتر بارونتيز اون ا كريي سوليوشن اللي هي موجوده لبرا، اما حاجه جديده معناها تري افيكاس، بقى الاكسسوار، بقى الواحد اللي هو سي دي بروفيلي اون الومنيوم اللي تعمل بهم لي ستاند، اللي هي كرياسيون 100% تونيزيان. لي بروفيلي اللي عندنا اي لي بروفتي على ليشيل مونديال، ما عندنا حتى مشكل. وبدينا نعملوا في الاكسبور نتاعها، وخذيت دي مارشي لبرا، جو في الاكسبور ونخدموا كل. قلت هذيك معناها في الكا تسكر تونس عندنا وما شاباتواغ لبرا. يا اخي جا الكوفيد سكر فرنسا، سكر المانيا، سكر تونس، سكر العالم الكل. يبقى العالم الكل ولا هكا كبروا فلسه، ما عندنا حتى حل كان اننا نعيشوا في وسط تونس باللي مويا نتاعنا. Voilà. Et le digital permet de faire grand avec du petit. Oui, c'est tout à fait normal. اليوم les annonceurs الكل ماشيين للديجيتال، يعني تشوف انت النومبر دو فيو، تشوف السيبل اتانت بالديجيتال، تشوف لا علاقه حاجه اخرى، فهمت؟ Très bien. Écoutez, qualité, conseil. Ensuite, vous avez cette idée d'innovation, d'innover tout le temps et de faire évoluer les choses d'une manière avec une vision tout le temps. C'est exactement ce qu'il faut pour dépasser des crises telles qu'on l'a vécu, une crise de la Covid qui est mondiale, avec des solutions qui sont en fait des solutions indoor. C'est vous, c'est votre investissement dans le digital. Et vous pensez que vous avez la crise derrière vous ou alors on est optimiste. حتى كان نراوها اصحابها وكل نقولوا امبوسيبل باش تقعد، قداش باش تقعد؟ شو الدنيا معموله باش نجم معناها تمرض وتبدا وفرد وقت تبدا صحتك لاباس، باش تبكي وباش تفرح. دونك هذا يفي بارتي، هذاك هكا نقول ديما ان انتربرونور لازمك هكاك. ما عندنا قداش باش تقعد هالكوفيد وقداش باش تقعد، انا نحاولوا في باتون نحن وواحده واحده قاعدين. Voilà, c'est une aventure entrepreneuriale, le pro. Voilà, merci à vous, merci للعباد اللي تفرج فينا. C'est un exemple vraiment plus que de survie, c'est un exemple de vie. Merci Dali. Merci beaucoup. Sigma, faire parler les chiffres.